بھئی، تکبر دا تعلق لباس نال نہیں، تکبر دا تعلق لباس نال نہیں۔ میکوں ہک دوست آکھیا بھئی میں ہک مسجد وچ امام خطیب ہامی، بندہ غریب ہے شودا۔ میں جمعہ جے پڑھیندا ہامی تے میکوں جماعتی آکھݨ پئے ڳئے بھئی تیکوں تنخواہ جو گھندئیں، کوئی کم از کم کپڑے تے اچھے گھن، چنڳے کپڑے پاتے کر، ساݙی مسجد ہے، اساں متولی ہیں، لوک اندن، ول بدنامی تھیندی ہے۔ او غریب جو آ شودا وت کپڑے دھوتے ہوئے پاتی رہندا، گزارا کریندا، بڑا مشکل کم ہے نا۔ تے اوں آکھے میکوں ول خیال آیا بھئی چلو کوشش کروں بھئی کپڑے گھنوں۔ ول میں پیسے کٹھے کیتے، کوئی مہینہ ݙو لڳا، میں ول جیڑھا نا ہک سوٹ گھدا۔ میں دکان والے کولوں ڳیا، او وت مرید آ میݙا محبت، اوں آکھے سئیں کاٹن پویندے ہیں تو۔ میں کہیا چلو۔ میں ول کاٹن سوائی، ول جمعے دے اتے کاٹن پا کے جمعہ پڑھایوم۔ جمعے دے بعد متولی میکوں فون کر کے آکھیا لڳدے اکڑیج ڳئیں اڄ کل۔ توں اپݨا بسترا گول کر۔ تیکوں مسیتاں ڈھیر تے ساکوں ملاں ڈھیر۔ آکڑ آ ڳئی لڳدے، اڄ پیو دے کاٹن پاتی ودا۔ متولی کاٹن پاوے تے توں ہی کاٹن پاویں، فرق کیا رہسی؟ توں امام ہیں، توں ساݙا نوکر ہیں، توں خادم ہیں، تیکوں تے آکھیا سے کوئی ستھرا کپڑا پا، توں کاٹن تے ڳئیں پیا۔ اے حقیقت ہی ہے۔ میں کہیا ول کیا بݨیا؟ اوں آکھیا اڄ کل گھر رہیں۔